وطن ہے سیر کیا چیسی۔ ٻی غزل۔ ککھیں دا گھر بݨا کنے ٹنگ تیں ٻلیندا پئے۔ ککھیں دا گھر بݨا کنے ٹنگ تیں ٻلیندا پئے۔ پکھڑو خدا دی ذات دیاں صفتاں سݨیندا پئے۔ مہربانی، مہربانی۔ ککھیں دا گھر بݨا کنے ٹنگ تیں ٻلیندا پئے۔ پکھڑو خدا دی ذات دیاں صفتاں سݨیندا پئے۔ چیتا پٹیج ڳئے ایندا لڳدا ہے بندے وانگ۔ پوری توجہ چاہساں۔ چیتا پٹیج ڳئے ایندا لڳدا ہے بندے وانگ۔ سجھ کوں ݙوپہر آئن تاں اکھیں ݙکھیندا پئے۔ چیتا پٹیج ڳئے ایندا لڳدا ہے بندے وانگ۔ سجھ کوں ݙوپہر آئن تاں اکھیں ݙکھیندا پئے۔ قدرت شعور بخشے تاں انسان بھوئیں اتیں۔ قدرت شعور بخشے تاں انسان بھوئیں اتیں۔ مٹی دا تھی کے لوہے دے بندے بݨیندا پئے۔ مہربانی، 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 مہربانی۔ قدرت شعور بخشے تاں انسان بھوئیں اتیں۔ مٹی دا تھی کے لوہے دے بندے بݨیندا پئے۔ ݙاڈھا ہے اتلو جھڑ دی وی کاوڑ نہیں مردی پئی۔ ݙاڈھا ہے اتلو جھڑ دی وی کاوڑ نہیں مردی پئی۔ کچا مکان ݙیکھ کے چیہاں وٹیندا پئے۔ ݙاڈھا ہے اتلو جھڑ دی وی کاوڑ نہیں مردی پئی۔ کچا مکان ݙیکھ کے چیہاں وٹیندا پئے۔ آخر تے بندہ اپݨی بخشش دے واسطے، آخر تے بندہ اپݨی بخشش دے واسطے اللہ دی ہر شے اللہ دے ناویں کریندا پئے۔ آخر تے بندہ اپݨی بخشش دے واسطے اللہ دی ہر شے اللہ دے ناویں کریندا پئے۔ اتھ بے وسی زمین دی کیویں ݙساواں میں؟ اتھ بے وسی زمین دی کیویں ݙساواں میں؟ جتھ وا جھلوݨا چور دے پیرے مٹیندا پئے۔ اتھ بے وسی، مہربانی، مہربانی، مہربانی۔ اتھ بے وسی زمین دی کیویں ݙساواں میں؟ جتھ وا جھلوݨا چور دے پیرے مٹیندا پئے۔ اینجھی ہے گرمی قہر دی سر ٻٹکدے کھڑن۔ اینجھی ہے گرمی قہر دی سر ٻٹکدے کھڑن۔ لڳدا ہے وت فقیر کوئی ٻوٹی بھنیندا پئے۔ مہربانی، مہربانی۔ اینجھی ہے گرمی قہر دی سر ٻٹکدے کھڑن۔ لڳدا ہے وت فقیر کوئی ٻوٹی بھنیندا پئے۔ وکھرا انا پرست ہے ساحل سمجھ نہیں آئی۔ وکھرا انا پرست ہے ساحل سمجھ نہیں آئی۔ دھی دی ردا کوں ویچ کے پٹکی بچیندا پئے۔ مہربانی، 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 مہربانی۔ وکھرا انا پرست ہے ساحل سمجھ نہیں آئی۔ دھی دی ردا کوں ویچ کے پٹکی بچیندا پئے۔ ہک چھوٹی جہی نظم۔